ݙو ڳٹھاں آلا یکا گھن ویندی؟ پتہ نہیں۔ ویسے ݙو ڳٹھاں دا ہووے برداشت تھی ویندی؟ تیرا ݙو ڳٹھاں نہیں؟ نہیں۔ کتنا؟ میرا تاں ادھی ڳٹھ نہیں تھیندا۔ ہیں؟ میرا تاں ادھی ڳٹھ نہیں تھیندا۔ کیا لینا ہے، ݙسا ݙے۔ میں سانے دا تیل۔ ہیں؟ سانے دا تیل۔ تیکوں ٻیا بغیر کوڑ مار کر۔ کمینہ۔ سچی ڳالھ ہے، مذاق تو نہیں۔ اچھا لے، چپ۔ صحیح ڳالھ ہے، میں تو نہیں جی۔ اچھا، تیرے سامݨے مالش کریساں، ول یقین آسی تے۔ ول اوندے نال کیا تھیندا؟ اوندے نال ہک تاں موٹا تھی ویندے۔ کتنی دیر بعد؟ نہیں، اے یعنی کہ ہک علاج ہے۔ ہک مالش کیتی رکھو نا، مہینے چ ہک دفعہ، ݙو دفعہ۔ مہینے چ ݙو دفعہ؟ ݙو ترے دفعہ کرو۔ تیل پیا ہووے گھر۔ اے نہیں بھئی ملݨ دے ٹائم۔ ویسے اوندے نال بندہ، جیویں اساں والاں کوں تیل لینے، صحت رہندی، صحت مند رہندے وال۔ ایویں کیتے او تیل ہوندے، او لائی رکھو۔ نہیں، نہیں۔ اچھا۔ یعنی کو جھوٹ۔ توں قسم چا، تیرے ݙو پتر ہن، قسم چا، واقعی میں؟ قسم خدا دی ہے۔ ول مہینے چ ترے دفعہ اوندی مالش کریندا، ول وݙا تھی ویندا۔ تیکوں کیڑھے نفلاں دا ثواب ہے؟ مزہ ڈھیر آندا۔ وݙا ہووے تاں۔ توڑ تائیں ویندے نا، اڳاں جس ویلے لڳدا ہے نا اندر، جس ویلے ٹوپی اندر لڳدی ہے، یعنی کہ ول سب کوں زیادہ مزہ آندا۔ صحیح۔ جس ویلے اندر ونڄ کے ٹچ تھیندے نا اینڈ تے، ول ٻہوں مزہ آندا۔ تے تیں سانے دا تیل کتھوں گھدا؟ اتھائیں ہک بندہ آندا ہوندا اسپیشل۔ ہک بندہ آندا ہوندا چوک منڈے۔ بڑی ڳالھ۔ سانے پکڑی ودا ہوندے نال۔ کیا؟ سانے نال پکڑی ودا ہوندے۔ میں اپݨے سامݨے اوندے کول بݨویندا ہوندا۔ تے ٻڈھیاں دا علاج کیڑھا ہے؟ لنڈاں دا تاں ہی نہیں۔ ٻڈھیاں دے علاج ہوندا ہی ہے پیا۔ او تاں ہمیشہ چھوٹی کرنی، وݙی تاں نہیں کرنی۔ چھوٹی کرݨ والا علاج۔ کیڑھا؟ پچھݨا پوسی۔ بغیرت۔ اے حکیماں کوں پتہ ہوسی کہ انہاں کوں پتہ ہوسی۔ اچھا، میری ہک سہیلی ہے، اوندی شادی ہے۔ اچھا۔ میکوں فون کیتی پئی، پہلے یوا یوا کے گپر کھلائی ودی ہے۔ ہݨ آہدی میری شادی ہے، ہݨ میں کیا کراں؟ میں کہ کیا مطلب؟ آہدی او میکوں آکھسی پڑوائی کتھوں ودی؟ میں کیا، میں کہا میں شیر نامک رائے جے کم کیتے، ایندا نہ میکوں پتہ۔ ہک میں طریقہ ݙسیناں۔ ہاں۔ اوکوں آکھ پھٹکڑی گھن گھن۔ او اڳے علاج کیتا، اوکوں کہیں ݙسیا ہے، پھٹکڑی مار، اوکوں سارا اوندا ماس جسم زخم بݨ ڳیا تو مار۔ ڈھیر مار گھدی ہوسی نا اوں۔ زیادہ مار گھدی ہوسی۔ پتہ ہے۔ پھٹکڑی کوں پیس کے رکھ ݙیوے اپݨے کول۔ ہاں۔ چونڈی ہک بھر کے، یعنی کہ پہلے استعمال کرے نا، اوکوں پتہ لڳ ویسی بھئی کتنی ہک برداشت تھیندی ہے۔ ہاں۔ جتنی ہک اوندے کول برداشت تھیوے، اتنی ہک لا گھنے اندر۔ سوڑی تھیوے۔ اندر لاوݨی، منہ تے لاوݨی، منہ سوڑا ہوسی، اندر تاں بلا جو ہے، اندر کیا کرݨا؟ او وچ ہݨ انگل اندر تاں نہیں وڑا ونڄݨی۔ ہیں؟ وچ ہݨ اندر تاں نہیں انگل وڑا ونڄݨی۔ چن جݙݨ منہ سوڑا ہوسی تاں ول اڳاں اندر کوں کیا کرݨا؟ او تاں اوکوں کہیں ݙسی ہے بھئی ڈلی گھن کے نا، پھٹکڑی دی، تے او توں جیڑھا ہے نا مریندی رہ، ہݨ ملے نا کہیں کوں۔ تے پتہ کتنے کیا کریندی، کتنے کوں ملدی۔ او آہدی میکوں کہیں ݙسیا پھٹکڑی دی ڈلی گھن کے تے منہ دے اڳوں مار۔ یعنی کہ تے او آہدی میں بھی شاپل جاتے رگڑیندی رہی ہاں 5 منٹ۔ آہدی ݙینہہ تھیا ہے نا، تے او تاں اکھیسی دا ماس اتوں لہہ ڳیا تے زخم بݨ ڳیا۔ اوئے ہوئے، غلط صحیح تھی نا۔ ہیں؟ غلط استعمال کیتی سی۔ ولا میکوں پچھیا سی، ہݨ میں کیا کراں؟ میں آکھیا سوتھنگ لوشن گھن کے تے او لا۔ ول شودی او لایا ہے تے پچھے ولا میں پارلر والی میری سہیلی اوندے کول پچھ